ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 5-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى باشلىقى كېۋىن ماككارتى بۈگۈن كالىفورنىيەدە تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىم بىلەن كۆرۈشىدۇ. بۇ توغرىدا تور بەتلەر ھازىر جىددىيلىشىپ كەتتى، ۋەتەنداش. نېمە ئۈچۈن؟ ياكى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىكمۇ، ياكى ئادەملەرنىڭ ئۆزىنىڭ ھېسسىيات تەپەككۇرىغا مۇناسىۋەتلىكمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. مەسىلەن، ھازىر تور بېتىدە يېتىپ كەلگەن ئىككى ئابزاس ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك پىكىرنى سىلەرگە تاپشۇرىمىز، ۋەتەنداشلار. سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن كۆرۈشىدۇ. BBC، تەيۋەن خەتەرلىك ئۈچ بۇرجەك مۇناسىۋەت ئىچىگە كىرىپ قالدى. پۇلغا قارايدىغان يىللار، 2 سائەت ئىلگىرى يۇتۇب، 4-ئاينىڭ 5-كۈنى. پىرېزىدېنت سەي يىڭۋېن، يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى كۆرۈشىدۇ. ئامېرىكا ئارمىيەسى تەيۋەن بوغۇزىدا جەنۇب ۋە شىمال تەرەپكە سەپ تارتىپ ئورۇنلاشتۇرۇلدى. جۇڭگو قەتئىي زەربە بېرىمىز دەيدۇ ۋە دېڭىز چارلاش پاراخوتىنى دېڭىزغا چىقاردى. بۈگۈنكى ۋەزىيەت، پۇلغا قارايدىغان يىللار، 4-ئاينىڭ 5-كۈنى. يۇتۇب، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتە خەۋەرنىڭ ئۆزىگە كېلەيلى. ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. كېۋىن ماككارتىنىڭ باياناتى. بىر دەۋر بىر ماكاننى ئۆز ئىچىگە ئالدى. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىنىڭ ئۈلگىلىك پەيتلىرىنى ياراتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 4-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. شۇ ئارقىلىق ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنىڭ ئۈلگىلىك پەيتلىرىنى يارىتىدۇ. ئالىملار مۇنداق ھېسابلىدى. كېۋىن ماككارتى ئىشخانىسى ئاخباراتىدا پىرېزىدېنت سەي يىڭۋېننى بىۋاسىتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىدى. سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى. دىققەت قىلىمىز بۇ ئۇقۇمغا جۇمۇ، ۋەتەنداش. سەي يىڭۋېننى بىۋاسىتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىدى ۋە تەيۋەن ھۆكۈمىتىنىڭ ئىككى قىرغاق ياكى جۇڭگو تەيۋەن ھەرگىز بىر-بىرىگە مەنسۇپ بولمىغان دېگەن تەشەببۇسىغا ئاۋاز قوشتى. كېۋىن ماككارتىنىڭ ئىشخانىسى تەيۋەننىڭ مۇشۇ تەشەببۇسىغا ئاۋاز قوشتى. پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ئامېرىكىدا كۆرۈشىدۇ ۋە بۇ زور بۆسۈش بولىدۇ. شۇنداقلا تەيۋەننىڭ كۆپ يىللاردىن بېرىكى ئەمەلىي دىپلوماتىيەسىنىڭ نەتىجىسى بولۇپ ھېسابلىنىدۇ. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ ئىنكاسى، ئىشخانىسى، كەچۈرۈڭلار، 4-ئاينىڭ 3-كۈنى ئاخبارات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى 4-ئاينىڭ 5-كۈنى كالىفورنىيەدە پىرېزىدېنت، سابىق مەرھۇم پىرېزىدېنت رېيگان نامىدىكى كۇتۇپخانىدا تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. بۇ قېتىم دېموكراتىك ئىتتىپاقداشلار ئورتاق گۈللىنىش سەپىرى مۇساپىسىنى مەخپىي تۇتقان تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسى ئىشخانىسى ئاز ئۇچرايدىغان ئەھۋالدا ئوخشاش بىر ۋاقىتتا يۇقىرىقى خەۋەرلەرنى دەلىللىدى. پىرېزىدېنت سەي ئىڭۋېن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن كۆرۈشىدۇ، دەپ كۆرسەتتى. مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتى: ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىدى. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى پىرېزىدېنت سەي ئىڭۋېننى تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىدى ۋە شۇنداق تىلغا ئالدى. پىرېزىدېنت سەي ئىڭۋېن ھۆكۈمىتىنىڭ ئىككى قىرغاق بىر-بىرىگە مەنسۇپ بولمىغان دەيدىغان سىياسىي تەشەببۇسىغا قوشۇلدى. يەنى بۇ يەردە دېيىلىۋاتقان گەپ، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننىڭ يۇقىرىقىدەك سىياسىي تەشەببۇسىغا قوشۇلدى. تەيۋەن دۆلەت مۇداپىئە بىخەتەرلىكى. تەيۋەن دۆلەت مۇداپىئە بىخەتەرلىكى تەتقىقات ئورنىنىڭ ياردەمچى تەتقىقاتچىسى جۇڭ جىدۇڭ 4-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: بۇ ئاخباراتقا سەل قارىماسلىقىمىز لازىم. بۇنىڭ مەنىسى ئىنتايىن چوڭقۇر. ئاخباراتتا جۇڭخۇا مىڭگو تەيۋەندە دېمىدى، بەلكى بىۋاسىتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىدى. بۇ يۈكسەك دەرىجىدە بىر خىل ئۇسۇل چارە. يەنى پىرېزىدېنت سەي ئىڭۋېننىڭ ئىككى قىرغاق بىر-بىرىگە مەنسۇپ بولۇپ باققان ئەمەس دېگەن پىرىنسىپىغا ماسلاشقانلىقتا. بۇ ھەم پاكىت. تارىخ شۇ، ئەمەلىيەت شۇ، بۇ ھەم پاكىت. جۇڭ جىدۇڭ مۇنداق تەھلىل قىلدى: جۇڭگو تەيۋەن مەسىلىسىنى قىزىل سىزىق ئىچىدىكى قىزىل سىزىق دەپ قارايدۇ. ئامېرىكا جۇڭگو بىلەن رىقابەتلىشىۋاتىدۇ. تەيۋەن كۆرسەتكۈچ نىشان. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ نېمىشقا مۇنداق يۇقىرى دەرىجىدە پائالىيەت قىلىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ يۇقىرىقى خەۋەرلەر. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ پىرېزىدېنت سەي ئىڭۋېن بىلەن رېگان نامىدىكى كۇتۇپخانىدا كۆرۈشىدىغانلىقى سىمۋوللۇق مەناغا ئىگە. پىرېزىدېنت رېگان ئەينى چاغدا تەيۋەن توغرىسىدا ئالتە ماددىلىق قانۇن ئېلان قىلغان پىرېزىدېنت ئىدى ھەم جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ داھىيسى ئىدى.